Çok saygıdeğer Uygur TV izleyicileri, efendim, hepinizi sevgi ve saygı ile selamlıyoruz. Allah'ın rahmeti, bereketi ve mağfireti hepinizin, hepimizin üzerine olsun. Bugün biz Uygur tarihini yine konuşmaya başlayacağız. Yine canlı şahitlerle konuşmaya çalışacağız. Yanımda birbirinden kıymetli hanımefendiler var. Bu hanımefendileri sizlere kısaca takdim etmek istiyorum. Evet efendim, ortada saygıdeğer hanımefendi, Dünya Uygur Ayallar Birliği'nin maun reisi Sayın Asiyem Turdiyeva Hanım. Hoş geldiniz. رەھمەت. خۇش بولدۇق، بولۇڭلار. İkinci olarak hemen yanımda Rukiyem İsmail kızı hanımefendi var. Efendim, siz de hoş geldiniz. Hoş bulduk. Üçüncü olarak da yine ablamız var. Fazilem Hakim kızı. Siz de hoş geldiniz. قانداقسىز، ياخشىسىز، ئۆزىڭىز ياخشى ئىنشاللا. شۈكۈر. شۈكۈر. Evet. Tabii ki biz istiyoruz ki aslında çok saygıdeğer konuklarımız kendilerini tanıtsınlar. Kendilerinin başlarından geçenleri anlatsınlar. Bunun için de böyle biyografik bir şekilde değil de ben istiyorum ki o dönemlerde neler yaşandı, Uygur dünyası hangi sancıları çekti, hangi sıkıntıları çekti, hangi zulümlerin içerisinden geçti, neden bu insanlar kendi yurtlarından göçmek, kaçmak zorunda kaldılar, neden insanlar kendi vatanlarına ayaklarını basarken bu insanlar hayalleriyle dahi oralara gidemesinler? Bunların böyle satır aralarını istiyorum ki onların dimağından, tarihsel bir açıdan yaşadıkları gerçek hikayelerle kendilerini tanıtsınlar, kendilerini bize anlatsınlar. Sizden benim bir ricam, siz vatanınız ئېسىڭىزدە قالدى مى؟ قالدى مېنىڭ ئېسىمدە. مەن 13 ياش ۋاقتىدا چىققان. ئېسىمدە 13 ياش. ھە، 13 ياش. سىز؟ ئەمدى ئېسىمدە ئازراق بار. نو، بىراق مېنىڭ چوڭ دادىلىرىم، مامىلىرىم دېگەن گەپلەر ئېسىمدە. 86-يىلى بېرىپ كۆردۈم. Siz kaç yaşında çıktınız? مەن 4 يېشىمدا چىقتىم. Evet. Siz? مەنمۇ 4 يېشىمدا چىقتىم. Siz de 4 yaşında çıktınız. O zaman Sayın Maun reisimizden önce başlayalım. Vatanınız ئېسىڭىزدە nasıl kaldı? ۋەتىنىم، ئەلۋەتتە، ئۆزۈمنىڭ ئېسىدە ناھايىتى قالدى. بىزنىڭ ۋەتەن شۇنداق چىرايلىق، باي ۋەتەندى. ئاشۇ خىتاي ھۆكۈمىتىنىڭ زۇلۇمىدىن بىزنىڭ ئاتالىرىمىز ھەممىمىز بالا-چاقىنى ئېلىپ چىقتى. بىز 13 ياش چىقساقمۇ ئېسىمىزدە ناھايىتى ئامدان. نېمىشقا دېگەندە، شۇ ۋاقىتلاردىن تارتىپ بىزنىڭ ئىچكىرىدىن خىتايلارنى كۆچمەن قىلىپ ئاچىقىپ، ئۇيغۇر خەلقىنى قىسىشقا باشلىدى. ئۆيلىرىنىڭ ئىشىكىنىڭ ئالدىغا ئەكىپ، توپلاپ-توپلاپ قويىدۇ. كېچىسى ئەكېلىدۇ، ئۇلارنى ماشىنىدا ئەكېلىدۇ. ئەتىگەنلىك بىز مەكتەپكە ماڭىمىز. مەن شۇ ۋاقىتتا 6-سىنىپ ئوقۇۋاتقان ۋاقتىمدى. مەكتەپكە ماڭساق، كوچىدا توشۇپ كېتىدۇ. خىتاي خەلقى كېلىپ تۇرىدۇ-دە، باشقا يەردىن كېلىپ كۆچمەنلەر كېلىدۇ. شۇ بىر-ئىككى كۈن ئۆتكەندىن كېيىن بۇلارنى ئورۇنلاشتۇرىدۇ. بىزنىڭ بىر ئىككى ئېغىز ئۆيىمىز بولسا، بىر ئېغىز ئۆيدە شۇ خىتايلار تۇرۇشى كېرەك. بۇلار سىلەرگە ياردەم قىلىدۇ، كۆكتات تېرىيدۇ. ئۇنىڭ ئالدىدا بىزنىڭ ئۇيغۇر خەلقى كۆكتاتنى ئۆزىدىن بولغان، بۇغداي ئۆزىدىن بولغان، ھەممە يېمەك بىزنىڭ ئاتىمىز ئىشلەتتى. ئاياللار ئىشلىمىسە، بىر ئۆينى بېقىپ، بالىلارنى ئوقۇتۇپ يېتىۋاتقان ۋاقتىدا بىزنى ئەكىپ شۇنداق باستى. بىزنىڭ يەۋاتقان نېنىمىزنى ئاشۇ خىتايلار بىلەن تەڭ بۆلۈپ يەيسىلەر دەپ ئەكەپ خىتاي قوشقاندىن كېيىن بىزنىڭ ئاتا-ئانىمىز مىنىۋاتقان ئاتلارنى تارتىۋالدى. ئاتا-ئانىمىز قىلىۋاتقان خىزمەتلەرنى خىتاي خەلقى، ھۆكۈمەت تارتىۋالدى ئاتا-ئانىمىزدىن. شۇنىڭ بىلەن كۈننىڭ قايىملىقى بولغاندىن كېيىن بۇ بالىلارنى ئاشاققا ئاچىقسا بىز قۇتۇلدۇرۇپ كېتىمىز دەپ، بىزنىڭ ئاتا-ئانىمىز 62-يىلى بىز چىقتۇق. قاچقاچ ۋاقتىدا. ئۇمۇ ناھايىتى بېسىم ۋاقتىدا. مېنىڭ ئامدا ئېسىمدە بار، مېنىڭ دادام ئۆزى كادىر بولۇپ ئىشلەتتى. ئىشلىگەن چاغدا Sizin dadanız vuruştu mu? ئۇرۇشمىدى. مېنىڭ دادام ئۇرۇشمىغان، بىراقتا ئۇ كېيىنكى ۋاقتىدا خىزمەتتە بولغاندا، بىراق ئاشۇ خىتاي ھۆكۈمىتىنىڭ شۇ قىلىۋاتقان ئىشىغا ناھايىتى قارشى تۇراتتى-دە، قارشى. خەلق ئۈچۈن ئىشلىگەن، خەلق ئۈچۈن، ئۇيغۇرلار ئۈچۈن ئىشلىگەندە، بىزنىڭ نېمە ئىش دېگەندە، ئۇيغۇر خەلقىنىڭ بېشىغا كۆپ ئىشلار چۈشكەن. شۇ تارىخىمىز يۈتۈپ كەتمىسۇن دەپ، ناھايىتى ئۇيغۇرلار ئۈچۈن قوللاپ-قۇۋۋەتلەتتى. شۇ ۋاقىتتا كادىر ئىشلىگەن چاغدا، بۇلار كوممۇنا قىلىمىز دېگەندە، مېنىڭ كىچىك ۋاقتىم بىز ئۆيدە ئولتۇرغاندا بىرلەر كېلەتتى. كېلىپ دادامغا دەتتى، سەن مۇشۇ مەھەللەڭ ھەممە كەنتنى شۇ نېمىگە، كوممۇنىغا ئىشتىرىسەن. ئاشۇ ھەممىسى بالا-چاقىسى بېرىپ كوممۇنىدا ئىشلەيدۇ دېگەندە، دادام ئۇنىمىغان ئۇنىڭغا. ئۇنىمىغاندىكىن دادام كۈندە كىرىپ سېنى سولايمىز دېگەن. دېگەندىكىن دادام سولىساڭ سولا. مەن بىراق ئۆزۈمنىڭ دېگىنىدىن قايتمايمەن دەپ، ئايىغىچە دادام شۇ ھېچكىمگە نېمە قىلمىدى، ئۇيغۇرلارغا ئۆزۈڭلار قاتتىق تۇتساڭلار ھېچنېمە قىلالمايدۇ دېدى. بىراق كېيىنكى ۋاقىتلاردا ياشلىرىمىز، ئۆزىمىزنىڭ ئىچىدىن ياشلارنى قورقۇتۇپ، مەكتەپلەردىن چىقىرىپ، چوڭ بالىلارنى، ئەقىللىق بالىلارنى ھەممىسىنى يوقىتىپ، خىتاي بالىلىرىنى قويغاندىن كېيىن، نېمە يوقىتىپ؟ ئەمدى مەكتەپتىن ئوقۇتمايدۇ-دە. گراموتا يوق بولۇپ كېتىدۇ-دە بالىلارنىڭ. تۆت، ئۈچ كلاس ئوقۇغان ئۇلار نېمە ئوقۇيالايدۇ؟ ئۇلارنى ھەممىسى چىقىپ ئىشلىتىلسىلەر دېگەندە، دادام ناھايىتى ئۇنىڭغا قارشى تۇرغان شۇلارغا. قارشى تۇرغاندىكىن دادامنى قىيناشقا باشلىدى. بىز 11 بالا دادامدىن-دە، 11 بالا. 11 بالىنىڭ نان بېرىش كېرەك. شۇنداق بولسىمۇ دادام شۇلارنى يېڭىپ چىقتى. ئاشۇلارنىڭ ھەر بىر دېگەن نېمىسىدىن يېڭىپ چىقتى، سولىنىپمۇ كەتمىدى، بىراق دادامنى سەل قىينىدى. ئاخىرقى ۋاقىتلاردا چىقمايمەن دېگەن ۋاقتىدىمۇ دادامنى شۇ قىينىغاندىن كېيىن، بۇ يەردە بىزگە كۈن يوقكەن. ئەمدى بالىلارنى ئاچچىق كېتىشىمىز كېرەك، بالىلارنى ئۆلتۈرۈپ قويۇشىمىز مۇمكىن دەپ بىز چىقىپ كەتتۇق. بىراق مېنىڭ بىر ئاكام خىزمەتتە قالدى. ئەمدى ئۇ ياقتا ساقچى دەيدۇ، مىلىتسىيەدە، بىر ناھىيەدە مىلىتسىيە بولۇپ ئىشلەيدۇ. ئاكامنى ئېلىپ قېلىپ، ئاكامنى بەك قىينىدى. مەن ئاكام تۈگەپ كەتتى. نەچچە ياشتا ئاكىڭىز؟ ئاكام شۇ ۋاقىتتا بىزدىن قالغاندا 22 ياش ۋاقتى قالغانىدى. ھە. قايتىش بولۇپ كەتتى، 74 كىرگەن ئاكام قايتىش بولۇپ كەتتى. بىز كۆرمىدۇق. ماڭا ھازىر بېرىشكە بولمايدۇ. مېنىڭ سۈرەتلىك. بۇ يەرگە كەلدى، مەن بىر قېتىم باردىم، بۇ ئىشلىمىگەندە. ھازىر مۇنۇ قۇرۇلتايغا كىرىپ، مۇنۇ دۇنيا ئۇيغۇر ئايرىلىمىنىڭ بىرلىكى بولغاندىن كېيىن. 22 ياشىدامۇ قايتىپ كەتتى ئاكىڭىز؟ ياق، بۇ ياققا كەلمىدى ئاكام. بۇ ياققا كەلمىدى. كەلمىدى، ئاكامنى سولىدى. ئاكام داداملار چىقىپ كەتكەن، سولاپ، قىيناپ بالىلىرى بىلەن سولىدى. ئۇنىڭدىن كېيىن نېمە قىلىپ، ئاكام ئاقلىنىپ چىققاندىن كېيىن، ئەمدى مۇنۇ سوۋېت ھۆكۈمىتى بىلەن يېقىن بولغاندىن كېيىن، بۇلار ئاقلىنىپ چىقتىغۇ. چىققاندىن كېيىن ئاكامغا يەنە باشقىدىن خىزمىتىنى بېرىدۇ، خىزمىتىنى داۋاملاشتۇرۇپ، بالىلىرىنى بېقىپ نېمە قىلدى. بۇنى جاپا كۆپ تارتتى ئاكام. ئۇنىڭدىن كېيىن ئاكام بۇ ياققا چىقماي، بىر قېتىم دادام بار چاغدا كۆرۈشتى، ئاپام بىلەن كۆرۈشمىدى. ئاپام تۈگەپ كەتتى، دادام، ئاكام كۆرمىدى. ئۇنىڭدىن كېيىن مانا دادامنى بىر ئىككى قېتىم كۆردى، دادامنى بىر 86-يىلى ئاپاردىم. ئاپارغان چاغدا قارىسام ھەممە يەر خىتاي بولۇپ كەتكەن. بىز تۇرغان ئۆيلىرىمىز، ئاشۇ ياشىغان يەرلىرىمىز، ئوقۇغان مەكتەپلىرىمىز ھەممە خىتايلاشتۇرۇپ كەتكەن. ئۇيغۇرلار ناھايىتى، ھەئە، ھەممىسى ئۇيغۇرلار ئاز قالغان. بىز مۇنۇ چىلپەڭگۈدىكەن قورغاستا تۇرغان. خىتاي ئېلىۋالغان، ھەممىسىنى ئېلىۋالغان. ھەممە يەردە خىتايچە يېزىقلىق، خىتاي سۆزلەيدۇ، خىتايدا دۇكانلارغا كىرسىمۇ خىتايچە. ئۇيغۇرلار ئازلاپ كەتتى. Sizin özünüzün evlerinizin varakı yok mu? ياق، ۋاراقلار يوق. ۋاراقلارنى شۇ ياقتا ئېلىپ قالغان، بىز ھېچكىمسىز چىققان. شۇ ياقتا ئېلىپ قالغان، ئۇلار ئېلىپ يوقىتىپ كەتكەن. قېچىپ چىققاندا بىز قالغانسىز چىقتۇق-دە، پەقەت دادام بالىلارنى ئېلىپ چىقىپ كەتتى، ئارقىسىدىن بىز ئاپام بىلەن چىقتۇق. ھېچكىمسىز چىقتۇق، بىز ئۈستىمىزگە كىيىم بىلەن چىقتۇق-دە. ئۇنداق قەغەز، ھېچكىمسىز ئۆيلەرنى شۇ تاشلاپ قويۇپ چىقتۇق. Ne yediniz, ne içtiniz? يولدىن ئۆتكەن، سۇ ئىچتۇق، نان يېدۇق، چېگرادىن بۇياققا ئۆتكەندىن كېيىن، ئەڭسىكىن بۇ قازاقىستان بىزگە ئىگە بولۇپ، بىزگە تاماق بەردى-دە، ئورۇنلاشتۇردى. 62-يىل. شۇ ۋەقەدىن تارتىپ مەن ۋەتەنگە بولغان ناھايىتى ئۆزۈمنىڭ، ئۆزىمىزنىڭ يېرى شۇنچە بايلىق يەردىن بىزنى ئاشۇ خىتاي چىقىرىۋەتكەندىكىن ۋىجدانىم يامان كۆتۈرۈلۈپ كەتكەندىكىن سېغىنىمەن ۋەتىنىمنى. مەن شۇنىڭ ئۈچۈن ھازىر مۇشۇ ۋەتەن ئۈچۈن، ھوقۇقىمىزنى ئېلىش ئۈچۈن كۈرىشىۋاتىمەن. ئەمدى ياردەم قولۇمنى قىلىۋاتىمەن ئەمدى. ھازىر ھەر قاچان بۇ ئاياللارنىڭ، دۇنيا ئۇيغۇر ئاياللىرىنىڭ بىرلىكىمۇ بىزنىڭ پارىژدا سايلاندى. 13-يىلى، 1913-يىلى بىز شۇ يەردە سايلىنىپ كەلدۇق. ھازىر 2000، ھە، 2000، ھە، 2013-يىلى سايلىنىپ كەلدىم. سايلىنىپ كەلگەندىن كېيىن، دۇنيا ئۇيغۇر ئاياللىرىنىڭ بىرلىكى بوپتۇ ئەمدى دۇنيا بويىچە. بىز ھەممىمىز بىرلەشسەك، بىر نېمە بولىدىكەن. بىز يالغۇز ئىش قىلالمايمىزكەن دەپ، شۇ بىرلەشكەندىن كېيىن ھازىر بىز مۇشۇ ئاياللار بىلەن، ئاياللار نۇرغۇن، ئاياللارنىڭ ھەر قاچان ئاشۇ بولغان ئىشلارنى ئاڭلايمەن، ئۇ ياقتىن كەلگەن نېمە ئىشلار بولۇۋاتىدۇ ئاڭلايمەن، ئۆزۈم شۇ خەققە تەشۋىقات قىلىمەن، بىرلىشىپ ئىشلەيلۇق، ۋەتەن، ھەممىسى يىغلايدۇ، بىراق ھەممىسىنىڭ قورقىدىغان يېرى نېمە ئۈچۈندۇ، ئاشۇ قېرىنداشلار قالغانلار يەنە بىر كۆرەلمەيمىز دەيدۇ. بالىلىرى سودا قىلىدۇ، شۇنىڭ ئۈچۈن بۇ يەردە كىچىككىنە تارچىلىق بولۇۋاتىدۇ. بولمىسا ھەممىسىنىڭكى بېرىپ ئۆز ۋەتىنىدە ھايات كەچۈرگۈسى كېلىۋاتىدۇ. ئۆزىنىڭ، ئەلبەتتە، بىزنىڭ دېگەن بايلىقىمىز كۆپ. مەن ئويلايمەن، ئاللادىن سورايدىغىنىم، بىر سورايدىغىنىم، ئاللا تائالا بىزنى ياراتقاندا ھەر بىر يېرىمىزگە ئۆزىمىزگە چۈشلۈك يەر بەرگەن، تۇرۇشىمىزغا. ئەمدى بىزگە ئۇيغۇرلارغا شۇ ئۆزىمىزنىڭ ئۇيغۇرىستىنىمىزنى بەرگەن، شەرقىي تۈركىستاننى بەرگەن. نېمە ئۈچۈندۇ بىز ئاشۇ خىتاينىڭ بېسىمى بىلەن بىزنى ۋەيران قىلىۋەتتى-دە. ئىمتىھان. ھە، ئىمتىھان. ئەمدى مەن ئويلايمەن، خۇدايىم بىر كۈنى بىزگىمۇ شۇ ياخشىلار بولۇپ قالار، يەنە شۇ قايتىپ بېرىپ، شۇ ئۇيغۇرىستاننى قۇرۇپ، بىز ئۇيغۇرلار بىرلىكتە ھايات كەچۈرۈشكە ئۈمىد قىلىمەن. شۇنىڭ ئۈچۈن ھەر قاچان مەن بۇ ئىشىمنى داۋاملاشتۇرۇپ كېتىمەن دەپ ئويلايمەن. قالغان كېلەچىكىمىز پارلاق بولىدۇ دەپ ئويلايمەن. ئىنشاللا، ئىنشاللا. خۇدادىن شۇنى سورايمەن. رەھمەت، چوڭ رەھمەت سىزگە. سىزىڭ باشىڭىزدان نېمىلەر ئۆتتى، شۇنى سۆيلەپ بېرىڭ، مەرھەمەت. مەن ئەمدى مامام بىلەن، چوڭ دادام بىلەن 1955-يىلى مۇشۇ سوۋېت ئىتتىپاقىغا چىقتۇق. چىقىپ، ئورۇنلىشىپ، ئۇ چوڭ دادام بىلەن مامام بىلەن چىققىنىمنىڭ سەۋەبى، مېنىڭ دادام ئىسمائىل توختى 1952-يىلى خىتاينىڭ بېسىمىدا يوق قىلىۋېتىپتىكەن. 52-يىلى مەن 1.5 ياشتىكى ۋاقتىمكەن. ئۇ دادامنىڭ يا ئۆلۈگىنى، تىرىكىنى كۆرگەن ئادەم يوق. شۇنىڭ بىلەن 1955-يىل شۇ مامام بىلەن چوڭ دادام بىلەن سوۋېت ئىتتىپاقىغا چىقىپ، مۇشۇ يەردە تۇرۇۋاتىمىز. ئەمدى يېتىمچىلىكتە چوڭ بولدۇم-دە ئەمدى مەن. دادىنىڭ يا ئانىنىڭ ياخشىلىقىنى كۆرمىدىم. ھەممىسى بولۇپ ئاشۇ خىتاينىڭ زۇلۇملۇقىدىن. مېنىڭ دادام ئوقۇغان ئېسىل ئادەملەركەن. ئاشتاق ئوقۇغان ئادەملەرنى، ئۇيغۇردىن چىققان زىيالىيلارنى ھەممىسىنى يوق قىلىۋەرگەن. مۇشۇ ۋاقىتقىچە يوق قىلىۋاتىدۇ. ھازىر ئىنتېرنېت، ھەممىسى ھەممە يەردىن ئوقۇپ بىلىۋاتىمىز. نى ئوقۇغان زىيالىيلىرىمىزنى، نى ئوقۇغان بايلىقلىرىمىزنى ھەممىسىنى يوق قىلىۋاتىدۇ. ھېچقانداق گۇناھسىز، يوق بىر نېمىلەرنى دەپلا ئۆيدىن ئاچىقىپ كېتىپ، بالىلارنى ھېچنېمىسىز، ياراشسىز، ھېچنېمىگە يارىمايدىغان قىلىپ چىقىۋاتىدۇ. بالىلار 1 ئاي، 2 ئايدىن كېيىن ئۆلۈۋاتىدۇ، تۈرمىدىن چىققان بالىلار. ھېچقانداق داۋا دەستۇرى يوق. ئاتا-ئانىسى بىلمەيدۇ، نېمە ئۈچۈن ئۆلۈپ كېتىپ بارىدۇ ئۇ بالىلار. ھېچقانداق داۋا دەستۇرى يوق. ئەمدى بىز ئۇيغۇرلارنى مۇشۇ مەخلۇق ھېچنېمە بىلمىسىكەن مۇشۇلار. ئاشۇ خىتاي دۆلىتىنىڭ دېگىنىنى قىپلا يۈرسىكەن دەپ ئاشۇنداق قىلماقچى بىزنىڭ مىللەتنى. ئەمدى شۇنچىلىك بايلىق ئۇيغۇر دۆلەتلىرى ئۆز ۋاقىتلىرىدا شۇنچىلىك دۆلەتلەرنى قۇرغان، شۇنچىلىك يەرلەرنىڭ ئىگىلىرى، بايلىق يەرلەرنىڭ ئىگىلىرى. ئەمدى بىز مۇشتاق بولساق بولمايدىغۇ. بىز ئەمدى ھازىر بىزىمىزنىڭ يېشىمىز چوڭىيىپ قالدى. شۇنداق بولسىمۇ، ئاشۇ بىزنىڭ قېرىنداش دۆلەتلەردەك قازاقىستان دۆلىتى، قىرغىزىستان دۆلىتى، مۇشۇ تۈرك تىلداش دۆلەتلەرنىڭ قاتارىدا بىزمۇ ئۆز مۇستەقىللىقىمىزنى ئالغۇمىز كېلىدۇ. بىزگە بۇيرۇمىسىمۇ، بىزنىڭ بالىلىرىمىزغا بۇيرۇسىكەن. بالىلىرىمىزغا بۇيرۇسۇن، نەۋرىلىرىمىزگە، چەۋرىلىرىمىزگە بۇيرۇسىكەن دەيمىز. شۇ مېنىڭ ئاخىرقى ئۆلگۈچە مەنمۇ مۇشۇ ۋەتەننىڭ يىغىسىنى يىغلاپ يۈرۈشكە مەن رازى. ئاللا رازى بولسۇن، چوق رەھمەت. رۇكىيە خانىم، چوق رەھمەت. فازىلەم خانىم، سىز نېمىلەرنى سۆيلەپ بېرىڭىز بۇ مۇشۇ ھەققىدە؟ مەنمۇ غۇلجىدىن 3.5، 4 يېشىمدا چىققان، 55-يىلى. بوۋام، ماماملار بىلەن چىققانىدىم. چىقىپ، مۇشۇ ئالمۇتا شەھىرىگە ئورۇنلاشتۇق. ئاپام، داداملارنىڭ گېپىدە، بىراق مېنىڭ ئانچە ئېسىمدە يوق. ئاپام، داداملارنىڭ گېپىدە ئۇ ياقتا ئاپام، دادام ئوقۇپ، بىلىم ئېلىپ چىققانكەن. بىراق ناھايىتى زورلۇق قىلغانكەن ئۇ ياقتىمۇ. مۇشۇ نېمىلەر ئېيتىپ كەتكەندەك، خىتاي ناھايىتى زورلۇق قىپتىكەن ئۇ ياقتا. پۈتكۈل يا ئوقۇش، يا ئىلىم بەرمەي، شۇنىڭ بىلەن قىينالغاندىكىن مېنىڭ ئاپاممۇ، داداملار ھەممىسى كېيىن چىقىدۇ بۇ ياققا. مەن بوۋام، ماماملار بىلەن چىققان 55-يىلى. كېيىن مەنمۇ بىر ئىككى بېرىپ كەلدىم ئۈرۈمچىلەرگە، غۇلجىلارغا. ئۆزەم كۆزۈم بىلەن كۆردۈم. قانداق ئۇيغۇرلارنىڭ قىينىغىنىنى، قانداق ئوقۇشلاردا، دەرسلەردە، مەكتەپتە بۇرۇن يېرىم سائەت، 1 سائەت، 2 سائەت خىتايچە بەرسە، پۈتۈنلەي ھەممە دەرسلەرنى خىتايچىغا ئۆرۈۋەتكەن. ئۆزىنىڭ تىلىنى ئۇنتۇپ قالسۇن دەپ. خىتايچىغا ئوقۇپ، بەزى بىر بالىلار خىتايچە سۆزلەپ، ئۇيغۇرچە ئۆزىنىڭ تىلىنى ئۇنتۇپ قالغان بالىلارمۇ بار. شۇنداق سېمىيلارنىمۇ كۆرگەندىم مەن. ئائىلە. ئائىلىلەرنى، ھە. ئۈرۈمچىگە بارغىنىمدا، ئۈرۈمچىدىمۇ جىق كىشىلەر ئىشلىگەن، ئوقۇغان، ئىنستىتۇت، ئۇنىۋېرسىتېتلارنى پۈتتۈرگەن، بىلىملىك، ئىلىملىك بالىلار يۈرگەن كوچىلاردا. ئۇلارغا ئىش يوق. نېمىشقا خەنزۇلار ھەممىسى ئىشنى ئۆزلىرى ئېلىۋالغان. ئانىڭدىن كېيىن بۇ خىتاينىڭكى نېمىسى ئېلىپ كېتىۋاتقىنى، ئىشقىلىپ قانداقلا بولسا ئۇيغۇرنى يوقاتساق، نېمىشقا دېسە ئۇيغۇرنىڭ بايلىقى، ئالتۇن، كۆمۈر، ھەممە نېمىسى ئۆزىگە ئەمەس، پۈتكۈل يېرىم خىتاي ئەمەس، پۈتكۈل دۇنياغىمۇ يېتىدىغان بايلىق باركەن ئۇ ياقتا. مۇنداق تارىختا يېزىلىپ كەتكەن. شۇڭلاشقا بۇلار ئۇيغۇرلارنى قەتئىي مۇشۇ تۈۋىدىن يوقاتساق دەپ ئويلايدۇ. بىراق ئۇنىڭغا بولمايدۇ. ئۇيغۇرلار قانداقلا بولمىسۇن، ئۇ ياق بۇ ياقتىن چىقىپ، نېمە يېتىلىپ كەلگەن ئالىم، بىلىملىك، ئىلىملىك بالىلىرىمىز، ئوقۇملۇق كىشىلەر ئۇنىڭغا يەتكۈزمەيدۇ. بىرىنچى ئاللا، ئىككىنچى ئۇلار ھەممىسى ياردەم قىلدى دەپ ئويلايمەن. ۋەتىنىڭىزگە، ئانا ۋاتىنىڭىزغا بېرىشكە ئارمان قىلامسىز؟ ئارمان قىلىمىز، ئەلۋەتتە. نېمە؟ ئۇ دېگەن بىزنىڭ ئانىمىز. بىز يېتىم ئۆسۈۋاتقان ھازىر ۋاقىتتا بىز يېتىم ئۆسۈۋاتىمىز. بىز ئانىمىزنى تېپىپ ئالساق، ۋاق چاغدا ئانا بىلەن بالا يېقىن بولسا، ئۇ قانچىلىك بىز ئۈچۈن ئەركىنلىك، بىز ئۈچۈن قانچە خۇشاللىق، بىز ئۈچۈن ئۆزىمىزنىڭ ئانا تىلى، تارىخىمىز ھېچقانداق ئېزىلىش بولمايدۇ. ئانىمىز يوق بولغاندىكىن يېتىم ئۆسكەندىن كېيىن بىز بۇ مەملىكەتتە ئوبدان تۇرۇۋاتىمىز. بىراق بىز ھازىر يېتىم بالىلار بىز. ئاتىسىز، ئانىسىز ھايات كەچۈرۈۋاتقانلار. شۇنىڭ ئۈچۈن بىز ئانا ۋەتىنىمىزنى سېغىنىمىز، باغىمىز كېلىدۇ، كۆرگۈمىز كېلىدۇ، ياشاپ تۇرغۇمىز كېلىدۇ. Evet. فازىلەت خانىم؟ مېنىڭمۇ باغىم كېلىدۇ، كۆرگۈم كېلىدۇ. كىندىك تۆكۈلگەن يېرىمىز ئۇ قانداقلا بولمىسا. گۈللىگەن شەھەر، ئۈرۈمچى، خوتەن، تۇرپان، شۇنچىلىك گۈزەل شەھەرلىرىمىز بار. كۆرگۈمىز كېلىدۇ، باغىمىز كېلىدۇ. ۋەتەن دېسە ھەر بىر ئۇيغۇر ئائىلە، ئۇيغۇر، ھەر بىر ئۇيغۇرغا تەسىر يېتىدۇ ۋەتەن دېسە. ۋەتەننى ھەر بىر ئۇيغۇرلارنىڭ كۆرگۈسى بار. ئەمدى ئارمىنىمىز بار. شۇنى ھەممىنى بىرىنچى ئاللا، ئاللاغا تاپشۇردۇق. دائىم بىر كۈن بولمىسا، بىر كۈن ئازادلىق ئالىدۇ دەپ ئويلايمەن. ۋەتەنگە بارىمىز دەپ ئويلايمەن. يېتىمىز دەپ ئويلايمەن. ئاللاغا تەۋەككۈل قىلدىم. ئارمىنىڭىز بارمۇ؟ ئارمان بار. ۋەتەنگە باغىم بار. بېرىپ، ئۇرۇق-تۇغقانلارنى، قوۋم-قېرىنداشلارنى، تونۇش-بىلىشلەرنى كۆرۈپ كەلگۈم بار. بىراق ئاخىرقى ۋاقىتتا خىتاي دۆلىتى بىزگە، ئۇيغۇرلارغا ۋىزا بەرمەيۋاتىدۇ. نېمە ئۈچۈنكىن مەن ئۇنى چۈشەنمەيمەن. ۋىزا بەرمەيدۇ. ۋىزا بەرسەك، رۇخسەت يوق دەپ قايتۇرۇۋېتىدۇ. Kendi vatanınıza vize vermeleri gerekiyor. شۇنىڭ ئۈچۈن بىز ۋەتەنگە كىرەلمەيمىز. ئۇيغۇر خەلقى. باشقا مىللەتلەرگە بار ۋىزا. بىز ئۇيغۇر خەلقىگە يوق. ئاخىرقى زامانلاردا ئاشتاق بولۇپ قالدى. شۇنى، ئۇنى چۈشەنمەيمەن، نېمە ئۈچۈن بەرمەيۋاتىدۇ بىزگە ۋىزىنى؟ Efendim, ben daha fazla soru sormak istemiyorum. Gerçekten, ama en azından yine bir soru sorayım da, yani hiç olmasa dünyadaki Uygurların ortak bir sesi olarak en azından nasıl bir istekleri var, onu sormak istiyorum. Gerçekten sözün bittiği yer dedikleri bu olsa gerek. Sebebi de şu, ya sizin bir vatanınız var, sizin toprağınız var, sizin ananızın, atanızın toprağı burası. Siz buradan sürülüyorsunuz, kovuluyorsunuz, öldürülerek, zulmedilerek buralardan kovuluyorsunuz, zulmediliyor size. Başınıza gelmedik kalmıyor. Yetişkinlerinizi, beyin adamlarınızı, fikir adamlarınızı öldürüyorlar, hapsediyorlar. Vatan millet diyeni bir şekilde entrikalarla vatandan çıkması için, yani dünya kamuoyunu karşılarına almamak için bir sürü entrikalarla, bir sürü siyasi oyunlarla, bir sürü oyunlarla bu insanları göçe zorluyorsunuz. Vatan millet diyeni hapse atıyorsunuz. Sakal bırakanını hapse atıyorsunuz. Başını kapatanı hapse atıyorsunuz. Ben çocuğumun Uygur dili öğrenmesini istiyorum dediğiniz insanı hapse atıyorsunuz. Benim çocuğum dinini öğrensin diyeni, elifbeyi öğreteni hapse atıyorsunuz. Ve o da yetmiyormuş gibi en önemlisi, ya kendi vatanınıza vize verilmiyor. Yani kendi vatanınıza gidip bir nefes almanıza müsaade edilmiyor. Yani dünyanın neresinde yaşıyoruz biz? Nerede böyle bir zulüm var? Yani gerçekten sözün bittiği yer burası yani. Ama yani bu son sorumu da sormak istiyorum. Sebebi de şu, yani bu insanlar gönüllerinde ne yatıyor? Uygurlar gönüllerinde ne yatıyor? Uygur kardeşleriyle dünyada nasıl bir ortak amaçları var? Nasıl bir ortak armanları var? Nasıl bir ortak dilekleri var? Efendim, benim ahırki sualim. Dünyadaki Uygurlara kandak tileginiz var? Barmı? بار. دۇنيادىكى ئۇيغۇرلارغا شۇنى تىلىگۈم كېلىدىكىن، ھەممىمىز بىرلىكتە بولساق، بىز ۋەتىنىمىزنى بىر كۈننىڭ بىر كۈنى ئاللا تائالا بىزگە قايتۇرۇپ بېرىدۇ دەپ ئويلايمەن. ھازىر يەنە كىچىككىنە بىر قىسقا قويىدىغان يېرىم بار. بۇ خىتاي بۇرۇنلاردا ئىچكىرىدىن خىتايلارنى ئەكىپ ئورۇنلاشتۇرغان بولسا، ھازىر پۈتۈن كونا ئۆيلەرنى بۇزۇپ، يېڭى ئۆيلەرنى سېلىۋاتىدۇ، ئىمارەتلەرنى سېلىۋاتىدۇ-دە. ئىيەگە يازىدىكىن، خىتايچە يازىدۇ، ئۇيغۇرچە يازمايدۇ ھازىر. ئەمدى بۇ خىتاينىڭ بار ئويى كېيىن كۈنلەردە مۇشۇ يەر خىتاينىڭ يېرى دېمەكچىدە، بىزنىڭ يېرىمىزنى تارتىۋالماقچىدە. شۇنىڭ بۇ ھازىر بار ئىشنى قىلىۋاتقىنى شۇ. ئەنىڭدىن كېيىن ھازىرقى ۋاقتىدا مۇشۇ ياشلىرىمىزنى، مانا يېقىندىلا غۇلجىدىن ئىككى بالىنى بىگۇناھ ئەكىرىپ كېتىپتۇ. نېمە ئۈچۈن ئەكىرىپ كەتتى ئۇلارنى؟ كىچىككىنە ئۆيىدىن ۋىجدانلىق، مۇنۇ مېنىڭ يېرىمغۇ دېگەنلەر بولسا، ئەكىرىپ كېتىپ بارىدۇ تۈرمىگە. ئۇ خەۋەرسىز ئەكىرىپ كېتىپ بارىدۇ. شۇنىڭ ئۈچۈن مەن تىلەيدىغىنىم، ئۇيغۇرلىرىم، قېرىنداشلىرىم، ھەممىمىز غەيرەت قىلساق، ھەممىمىز بىرلىكتە چىقساق، ھەممىمىز بىرلەشسەك، بىز مۇشۇ ھەممە ھالىمىزنى، بىزدەك مۇشۇ تۈركىي خەلققە ئوخشاش بىزگە قېرىنداشلىق قىلىۋاتقان، ياردەم قىلىۋاتقان قېرىنداشلىرىمىزغا ھالىمىزنى ئېيتساق، بىر يەردىن بولمىسا بىر يەردىن بىزنىڭ ئۈمىد ئارمانلىرىمىزغا يېتىشىمىز، خۇدايىم بىزگە ھەم مەدەت بېرىدۇ، ھەم شۇ كۈنگە يەتكۈزىدۇ. ئۈمىد ئۈزمەيلۇق، ھەممىمىز بىرلەشسەك شۇ كۈنگە يېتىمىز دەپ ئارمان قىلىمەن. ھەممىڭلارغا خاتىرجەملىك، قېرىنداشلىرىم. بىراق بىر كۈنى بىر كۈنى بىز رەبىيە قادىرنىڭ قولىغا بايراقنى كۆتەرگۈزۈپ، بىز يا رەبىيە قادىرنىڭ ئالدىدا بىرلىشىپ، ھەممىمىز بىر يەردە يىغىلىپ، مۇشۇ چوڭ بۇرۇنقى ئاتامىز ئۆتكەن ھېيت ئايەملەردەك داپپا-دۇمبۇقنى چېلىپ، بىز شۇ يەردە بىرلىشىپ خۇشال ئۆتكۈزىمىز دەپ ئويلايمەن. Çok rahmet. Evet. مەن پۈتكۈل دۇنيادىكى ئۇيغۇرلارغا دەيدىغىنىمىز، بىز بىرىكىپ، جىق ئۇيغۇرلىرىمىز، ياشلىرىمىز بىزنىڭ تارىخىمىزنى بىلمەيدۇ. بىزنىڭ مەدەنىيىتىمىزنى ئانچە چۈشىنىپ كەتمەيدۇ. ئاشۇ ئۇيغۇرلار بىرلىشىپ، پۈتكۈل دۇنيادىكى تۈرك تىللىق مىللەتلەر بىزنى قوللاپ-قۇۋۋەتلەپ، ئاشۇ مىللەتلەرنىڭ قاتارىدا بىزمۇ ئۆز مۇستەقىللىقىمىزنى ئالساق دەيمەن. مەنمۇ دەيدىغان گېپىم، پۈتكۈل دۇنيادىكى ئۇيغۇرلار ھەممىسى بىرلەشسە، ئىتتىپاق، ئىناق، بىرلىك بولسا، بىز ئۇيغۇرىستاننى قۇرىمىز دەپ ئويلايمەن. Evet, biz istiyoruz ki dünyanın neresinde olursa olsun, hangi coğrafyada olursa olsun, dili, dini, ırkı ne olursa olsun, insanca yaşayabilsin insanlar. İnsanca insan doğanlar insanca yaşayabilsin. İnsanları sömürmek için düzen kuranlar, gün gelecek siz de yerle bir olacaksınız. Uygurlar, Uygur Türkleri, Doğu Türkistan'ın halkı en az, en az Amerika'daki kadar, en az Almanya'daki kadar, en az İngiltere'deki kadar, en az İsrail'deki kadar, en az Türkiye'deki kadar özgürlüğü hak ediyor. En az Çin'deki kadar, Çin'in Çin'de yaşadığı kadar özgürlüğü hak ediyorlar. Onun için artık bir şeylerin yapılması gerekiyor. Ama ne yapılması gerekiyor? İnsanı üzmeden, insanı ezmeden, insana zulüm etmeden. Biz tabi olduğumuz din, İslam'ın diliyle diyoruz ki, bir insanı yaşatmak, bütün insanlığı yaşatmak gibidir diyoruz. Bütün insanların en güzel şekilde yaşamasını istiyoruz. Bir insanı öldüren de bütün insanlığı öldürmüş gibidir diyoruz ve bütün insanlığın en güzel şekilde yaşayabilmesi için birbirimizi kardeşçe, dostça, yine dini, dili, ırkı ne olursa olsun. Allah'a şükür ki neyi düşünüyorum biliyor musunuz çok saygıdeğer izleyiciler? Allah'a şükür ki bu insanlar, insanların gözlerine engel koyamıyorlar. Allah'a şükür ki bu insanlar insanların kulaklarına engel koyamıyor. Allah'a şükür ki bu insanlar insanların hava alıp vermesine engel koyamıyorlar. Bunların ellerinde olsa görmeyi de satacaklar, duymayı da satacaklar, nefes alıp vermeyi de satacaklar. Biz böyle bir sistemde yaşıyoruz. Ama Allah'a şükür ki Cenab-ı Mevla dünyanın neresinde olursa olsun hak için, hakkaniyet için yaşayan insanları bir araya getiriyor. Ha, biz neye buralara geliyoruz? Niye biz bu çekimleri yapıyoruz? Ya burada bir kanayan yara var. Burada unutulmuş bir yara var. Herkes kendi başının derdine düşmüş. İslam dünyası kendi başının derdine düşmüş. Kardeş kardeşi vuruyor. Vuran da Allahu Ekber diyor, ölen de Allahu Ekber diyor. Artık uyanmamız lazım. Artık insan olmamız lazım bizim. Doğu Türkistan kanayan bir yara. Yara. Doğu Türkistan, Türk dünyasının ve İslam dünyasının kardeşi ve şu anda gerçekten canı çok acıtılarak eziliyor, üzülüyor ve zulümlüyor. İşte böyle şeyler yok efendim. Yok. Sosyal medyada şudur, budur, böyle şeyler yoktur diyen insanlara bu üç tane hanımefendinin söyledikleri, haddimi aşmak istemiyorum ama sizler hak ediyorsunuz, kapak olsun. Yazık, günah. Kendiniz bir şey yapmıyorsunuz. Ezilen, üzülen, zulüm gören insanlar için sizler bir şey yapmıyorsunuz. Ama bırakın hiç olmazsa vicdanı olanlar, vicdanı bozulmamış olanlar artık bir şeyler yapsın. Ne zannediyorsunuz? Dünya Türkiye'nin üzerine neden bu kadar geliyor? Emperyalist, kapitalist güçler Türkiye'nin üzerine neden bu kadar geliyor zannediyorsunuz? Neden şu andaki düzeni bozmaya çalışıyor zannediyorsunuz? Çünkü bu insanlar Orta Doğu'dan başlarını kaldırdıkları zaman Türkiye'ye bakıyorlar. Çünkü Türkiye, Allah'a binlerce defa şükürler olsun ki, hiç olmasa bu masum ve mazlum coğrafyanın dili, gözü, kulağı, kalbi gibi, Allah'a şükür. Allah vatanımıza, milletimize, bayrağımıza, insanımıza ve insanlığa zeval vermesin. Hepimiz birbirimizi kardeşçe kucaklayacağımız bir dünyada tekrar bu ekranlarda görüşmek üzere. Allah'a emanet olun. Hoşça kalın.